إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يوجي أشري أدكم أرات بكل ساسازيد تلنيي يشوال كيا أمستلني أيام يوتت أيام أشرتيون أشرنا يوناني الواجبات المتحتمات المعرفة تيلاني كتاب تاك أنا النبي تكتلنا إن شاء الله تعالى أوجي أنجناني ياللهنا الدنوتا الله بقرآن كلاسبتوت يا والكيمو آيات شالو أي آيات شسرن بلانيم تأي آيات شا بعديت ياللهني ببلئت بلولا لولئت بلا آيات شينزو يجيز بعد إيت سيبا سبانيا ولك بيموي آيات شلنجنا جادلنا إن شاء الله تعالى بسورة النمل بكيا سابت لني سورة بأمسا زدت لني آيات قل الحمد لله حمد لله يقباي وسلام على عباده الذين اصطفى وقريت الله بميت أريمو يباري يتشكا يون الله خير أما يشركون الله يتكلان ويؤنو إبا الله در يشاركو يماني شريكتا يتكلون إلى الله سبحانه وتعالى تالله وبالله در يشاركو يماني شريكتا ما يتكلان الله يتكلان شريكتا يتكلون بالاني الله سبحانه وتعالى سورة السلام الله تيتكلان لمن الله وهانا تجزو انتي اللي يتجزوي يتجباين له يهونكو بملنت يتوصفا يملنت وصفتش هلم بالله يترهبون له نئت الله سبحانه وتعالى بشكل يتجزو يتجبان يقوش توهاتا أمن خلق السماوات والأرض أمن خلق السماوات والأرض سابتي سماي شواد دجينم يهلكي وأنزل لكم من السماء ماء تسمي ما يشاء وردنكم الله يتقلان فأنبتنا به حدائق ذات بهجة يقوم سنا أبوت يهونو يقوم سون يهونو بقايتا سياوتنكم ياوت أنبي ياوت أني إلى أن الله قلك إن يتقلنا نندو ونو بالله در يشاركوا ماني قسش يتقلونا ما كان لكم أن تنبتوا شجرها أتاكل تشا النجنا إنتشا لتابقلو أتاكتلو نار بال الله سبحانه وتعالى إنتشا أبقلوتا أتاكتلو نار الله إنتشا أبقلا تاتمزوف تاقوم سات قطلوا بيتا تاقوم سات كوانيتان إلههم مع الله تالها جنا ليتجزوي إتجبان قوشتان إني يهلك إني يعني بل هم قوم يعدلون ونو بالله در يشاد تالها كتو ياسون النيمو سبتشا إلى الله سبحانه وتعالى سمايا هلكي الله تا قاقم نيم يودون ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله سمايا شوادتشيني هلك إيماني باب التساليم الله تلوها أنبال الله بقني توالك إنكم تسمى يمزلام يورداني وهانونكو يامنون تكيبلون إني إنكم تلتش بقايتو يوجانمي الله هونو تكيشلون يقوم سانا قطلوا باني يقوم سانكو أنياني الله يهلك النيمكو ونو إشلون تيشلوم بالله در يشاركون بل هم قوم يعدلون بالله كتو ياسون النيمو سبچا تالها كتو ليتجزو أي تجي بياني تالها كتو أمتوني كتاسون إلى الله سبحانه وتعالى يكتسوت نيمو فيا يلونا عدم شهيد يلينجز أمن جعل الأرض قرارا دتشينا يا سبتا دتشينا أتكلاكالاتكو روجي أنيتا أتوزاوزاتكو روجي أنيتا الله يتكلان أنجين ونو يشاركوا يعني وجعل خلالها أنهارا بوستشا بلا ما يعيش يعني يفسون ما يعيش يعني وجعل لها رواسية إنكم إشانة شيهلون ينزون قطات وبدرش يتقوبلا وجعل بين البحرين حاجزا ببهر شام قدت قردو يعني الله يتكلان إلهم مع الله يتكلان أنجنا ونا شاركوا يعني يتكلان بل إلهم مع الله تعالى هلو اللي جنا إن يعني جوش تعالوي بل أكثرهم لا يعلمون بل لنيمو يهك أي شالوته إلى شلو إلان بل لنيمو يهك أي شالوته إلى شلو يهك أي شالوته بيشلو بالله در لا شاركوي شالوت نيمو قبلان إلى الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى دتشينا يولي جزلت له أن هن لتله شيب لتله ببدرشة
ቆታቱ አድጎ በለቤታን ቆታቱ ይለደሪትሮንም ኩስ ጠንፍሮ ተቸህሎን ገቦን በሎትን የቸኮሮን ከአላህ ቆታቱ ያድጎ በለይማን وجعل خلالها انهارا بوست شنگ በለ እጪሞን የሆኑ ማያይች አሉ ዲነተ ያሰክቡ ኢማን ለገግም ይሰክቡ ኢማን ኢትራጥቡ ኢማን ኢንኩም ሙታ ያጥቡ ኢማን በለ ኢንኩም ቡኑ በወንዝቻይ በትጋለሎት ኢዘሬን ይቀብሬን ያመርቱ ኢማን በሎትን وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا በባህር ቸጉት ግርዶአኝ ባህር ቸበላኒ ማይነት አዲ አይጪማን ያሰቡ ጪምነ ያለይ ባህር አላ ኢንኩም የፈየ የሆነ ባህር አላ ነግነ ሊትጋላልቡ ይሆናን ባህር አላ እብታይ ባህር ቸጉት አላህ Subhanahu Wa Ta'ala ተልቃለ ቆኔ አዲ ባዲ አዲ ላይ ያብላሺ ላይ ያጠፋይ አላህ Subhanahu Wa Ta'ala በጉትኒሙ ግርጆ አሻን እልትራሃቡ አኢላሁም مع الله ታላህሉሊ በሐቅ እድገዙ ያነን ጎሽተ እነ ያኒ ወይላን አላህ Subhanahu Wa Ta'ala ታላህሉሊ በሐቅ ሊገዙ ይገባያን እነ ያኒ ጎሽተ አለ ወይ ኢላ አድም ካላኛን አንኩም ሆናን ታለ በአላህ ደር ሰብቻይ ያሻርኩናራ በል አክثرهم لا يعلمون انما يباسوتني الله من ባለይሙ ቻሎትኒ ሙቁብላን ይለሽሉ ባለ አላህ Subhanahu Wa Ta'ala أما يجيب المضطر إذا دعاهم لاتمكسب ترك جواب يوبانا الله إذا دعاه بتوكسي وقت ويكشف السوء بوزم جزا شكانياني ويجعلكم خلفاء الأرض يدتش تيغاني يعني ماني الله يتقلان ويبوه دراشارك يمانسور يتقلون أإلهم مع الله تالها لولي غنغوشتا إني أينان وي الله سبحانه وتعالى بلدالي تالله لولي غنغوشتا تيتروي بمكات وقت تيتوكسوي ليلمكات اجيجان علوي انكم مكات شقانيان بدچم اتومنا تيغاني يانيم علوي ان ياني علوي ايلا بيلا يتገዙ ይትገባኔ ውሃንን ብቻ ان يدغوني بالله در ገነ ባሻርኩታሙ قليلا ما تذكرون قلم التشيزو ويلان الله سبحانه وتعالى أما يهديكم في ظلمات البر والبحر ببحر وإنكم بدرك دچ چلمامو إمرام ماني بباير بوري إمرام ماني الله سبحانه وتعالى ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته نفاس چم تزلامي كده زلامي تمتوت كده أبشر تتيونو إليهاني الله يتقلان أنجنا بوهدر الشرك من إلههم مع الله تعالى هلولي اتجزو يانن غوشته ان ياني وي لان الله سبحانه وتعالى قدم ان ياني الى تعالى الله عما يشركون ون بالله درت يشاركو يعني الله غوتي بالن الله يرورين تو يرورين الى الله سبحانه وتعالى ليشاركو بيلجيب ببحر ጭልማ ኢንኩም በደረቅም ደች ጭልማ ኢትመርናነኮ በደች በሰማይ ከልበጃጆ ኢንኩም ወሬ አላህ አሻን ወነቢን ዞት ኢንኩም ባደለ ቻሎት በባህርም ኢንኩም በደረቅም ደች ባደለ ቻሎት ኢንኩም ዙተለ ቻሎት አይን ሸርቂ ገርቢ ዋ ኢንኩም ቅልባይ ካባይ አይነ ዘረ የሆነኮ ለቻሎት አላህ Subhanahu Wa Ta'ala ከልበጃጆዋ ኢንኩም ወሬ አላህ Subhanahu Wa Ta'ala አድጎበላን ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته زلام تمطوت كده نفاسة الله إليهان أني نفاسة إليهاني الله يتقلان أنجنا أتم تشاركوا ما ميسوريان تعالى الله عما يشركون بوها در تشاركوا بماني تشاركوا بماني جستا الله قلت يبالن بوها در اللي يشاركوا بي إلا تجيب بولوت الله سبحانه وتعالى والكن تعالى الله عما يشركون مشرك تايب الله در تشاركوا بماني ሁሉም ጎት ይባላል أما يبدأ الخلق ثم يعيدهم هلكتي يجمرانيوا ثم يعيدهم أبيم إكنب لياني ومن يرزقكم من السماء والأرض تسميوا تدج رزق أماني الله يتقلان أنجنا ونشاركوا منصوروا إلى الله سبحانه وتعالى الله تتقلان يتشالن الله أنا هيدقون النصر بتجزو تامو
አኢላሁም ማዐላህ ታላህ ሉሊ በሐቅ ትገዙ ያንጎሽታ ተሐቅ ታላህ ሉሊ በሐቅ ትገዙ ያንጎሽታ ኢነ ያኛን ወይ ታላህ ሉሊ ኢነ ያኝ አለ ወይ በሉትን ቢያኝ ሐቅ መክናራ ያኝ ኤለ ቁል ሃቱ ቡርሃነኩም ኢን ኩንቱም ሳዲቂን ታላህ ሉሊ ያለይ በትገዙ ታሙ አድም ሻይዴ ለሙ ሻይዳ ማምጡ ሐቀኛ በሆንኩም ይላል ቁል ላ ያዕለሙ መን ፊ ሰማዋት ወልአርድ الغይብ ኢላ አላህ الله سبحانه وتعالى يدري آيات سلسلة أراتني آيات من يبدأ الخلق ثم يعيده الكثر جمرانوا يكنب لنا الله هتبتش تعالى هلولي هل كان ميلا يموت من أقلان إيلا نبي الله عيسى عليه السلام بالله فكاد الله فكر النيماني يموت حيا وأحيي الموتى بإذن الله يبالمكو وإذ تخرج الموتى بإذنه በየፍቃድ የሞቱ ሰብቻ ትነቅላ ባላን አላህ Subhanahu Wa Ta'ala ነብዩላህ ኢሳ አለይሂ ሰላም እናኝ እንይማን ይበሎት ለነብዩላህ ኢሳ ብቻ የታበግዝ አለውን በአላህ ፍቃድ የሞተን ይቀሎት አላህ በሱረቱል በቀራ በላ ታሪክ አላህ ነቀላን ታተታይ ሱር በኑ እስራኤል ነብዩላህ ሙሳ አለይሂ ሰላም ለአመት ጉሮኔ ያው ንግስት ተከሰተ ተረሽ ቢምናራ ታለቀ ቢምናር አነይ በይታይ ጁቦ የነቃ ላመጉሮኒ በላምቴ አነ የቀተለ የሚሽ ወቁይ ታትዞፍ ይነቃም ባላን አላህ Subhanahu Wa Ta'ala فقلنا اضربوه ببعضها ታትዞፍ አላህ ነቀለ ያኔ ወደ የቀተለ የሰማ የሆነኮ ያው የቀተለ ይሰበል ተቻለናል የነብዩላህ ሙሳ አለይሂ ሰላም መጦንቲ ሳሉይሞ እነ ይባሉ ሙነር ነብዩላህ ሙሳ አለይሂ ሰላም ላመጉሮን በላምቴ ወቁይ ሰግዶረን ያኔ የትል ገበልክሽው ታትዞፍ አላህ ነቀለ ያኔ ነቃ አዋለከ የቀተለ ይበሉት የቀተለኝ ባላኔ የተም ከተክነ በለውሉት እንኩም አላህ Subhanahu Wa Ta'ala أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها بيتايت الله سبحانه وتعالى ميشي ججكوا إنكم أمارمك الله حيا يانيكو ينقلنيكو تبلز منزوف الله ولا كان على كل حال أإلهم مع الله قل هاتوا برهانكم إن كنتم صادقين تعالوا لي بحق اللي تجزوا يتجيبان جوشت علوي ما شاهد ما أمتو حق أن يبهمكم إلى الله سبحانه وتعالى قل لا يعلم من في السماوات يا شاهد اللي أمتو إلى كسر بلوت قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله لا يعلم من في السماوات بسمي وست يالا إلش لبال والأرض بدتش مست يالا الغيب يروك جزء إلش إلا الله بالداري الله تبتشلان يروك جزء شلاني الله تبتش جيس زلمان أي زلمان إلش تعالى حلول الدمك ينكم بدل وست يالا يقولوا مني هنوتك إشلان إيلا كأما مشيت كأناتكو إشلان إيلا بما نميت ترشان جزء بس موت بين زوت وجن بلونا حد سب هنكو شالوتا يا قتلان إيلا يروك إيه هنا جزء شلان إيلا إلى الله سبحانه وتعالى يروك شالوت يا الله يجوشتنا تنكا جزبلوتن يجوشتنا تنكا فصلوا أنك أنت جوشتناتك حالتك تجوشتناتك صفاتك إتيلك أنجز وما يشعرون أيان يبعثون ما شيء بموتوا ينقول عليه إلى شلوين الله سبحانه وتعالى وما يشعرون أيان يبعثون بموتوا متى نقول عليه إلى شلو بلوت الله سبحانه وتعالى ولك يتوالك آياتك كل منيمو يا الله أنا يبتشا يقوشتنا تك إيتا لا تيروتوا أن لا تكموت الله يا ولك منيمو آياتك الله سبحانه وتعالى بآياتك قال لون يباري آياتك الله يشنا هذا وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.